چاروکاں، شما چارگا پسنی قومی وائس نیوز ءَ۔ ما نی تو اوشتاتگاں استاد نورخان بیزنجو چوک ءَ۔ ما شمارا حال دے پسنی زی ہورے بارے ءَ۔ تو بازیں لوگ کپتا، بازیں دیوالے کپتا۔ اے طوفان ءَ بازیں یدار بوتگا مردمانی۔ نی ما رویں آ لوگاں جست کنیں، چی تاوان بوتا، چی نقصان بوتا۔ نی دیمے حالانی واسطہ اپڈیٹ ءَ چاران کنیں۔ بلے چاروکاں، ما نوں ادا اوشتاتگیں ناودا کناڑے لوگا۔ دوشی ہورا ناودا کناڑے چلے دیوال کپتا۔ بیا رویں نوں جست کنیں ناودا کناڑے دگہ چی چی نقصان بوتا۔ واجہ بیا جی۔ بیا، بیا۔ تو انٹرویو دے کہ بارے۔ یا چیزے رسی نا۔ ہاں، چیزے۔ بیا گو، بیا گو۔ اے چیزے۔ بیا۔ چیزے۔ کیمرہ واجہ۔ ما شمارا لاتے جست کنے۔ مارا گرگا ہے؟ آ شمارا گرگا ہے واجہ۔ ہاں، شوق ظاہر ہے۔ جی ہاں۔ واجہ، گپا تو گوشدار۔ گو۔ اے گنوکی۔ واجہ، گپا گوشدار۔ اسی گپا گوشدار رند تی۔ مارا گرگا ہے؟ دوشی، واجہ، دوشی ہورا شمارا چی چی نقصان بوتا؟ ہاں، چی بوتا؟ ابا، ہاں۔ یہ۔ واجہ، دوشی ہورا شمارا چی چی نقصان بوتا؟ وتی گپاں بگوش داں میڈیا نیوز دیما۔ یہ چی وے؟ یہ میں کی واجہ تو؟ ہاں۔ آؤ۔ بلے چاروکاں، دوشی ما سجے شپا بزگ بوتگیں۔ یہ ہورا مارا بزگ کتا۔ انچو بوتا گوات، انچو بوتا گرند گروک۔ یہ گرند گروکا چون ترسی؟ یہ ما کشتا سجے شپا ما نزانی ہورا بچاری، ایشیا بچا، بے بچہ بداری۔ تو چی بگوشی دگہ؟ دگہ واجہ ترا دگہ چی چی نقصان بوتا؟ ایشی، شما دیوالا گندگا ہے۔ اے دیوال زدے ایشی سرانا کپتا۔ دوشی شپے نیما پاتا ایشی جانا یودی ہورے توکا۔ ہاں؟ یہ بچہ جس کا گپ کنے؟ اے تکرے اپا۔ ہاں۔ اے تئی۔ اے بارے کہ انٹرویو آ جائے۔ تو تو اور، ارے، انتو۔ ما شما تو انٹرویو بدے نیوز دیما۔ بیا، بیا، کیمرہ دیما، بیا۔ دگہ واجہ تو نوں سرکارا چی کمک لوٹے؟ سرکار ہمشی بھائی، میں لوگ جاگے ہیں بچاری نا۔ اچھے کچھ تو، میں لوگ جاگے ہیں بچاری، میں سجے سسٹم کپتگا نوں مارا۔ بدا نا، دیوالا بندے، چیزیں بکا میں ہوتا ہے۔ سجے پل آپا پر رہے، میں آپا بے بکشی۔ چے بکشی؟ یا مٹو؟ ہاو، ہاو، ہاں۔ تکر وہ تجی میرا بدے، بالتی ہے۔ بالتی چکنے؟ آپا کتے؟ بالتی پر آپا کچے جنریٹر بیاری۔ ایشی انت واجہ کناڑے لوگ تی گپ گوشتنتے۔ ہاو۔ ایشی بدا چلے دیوال کپتا، واجہ باز جنجالیا۔ ہاو۔ بیارو میں دگہ یک لوگے جست۔ ہمیشہ ما شما ناودا کناڑے لوگے حال پیش داشتا، ناودا کناڑے چکا نقصان چکا تاوان ماتا۔ انو ماتری تیابا رو دریا وردان جست کنے، اشانا بر چی نقصان بوتا، چی تاوان بوتا۔ برے۔ ما نوں ناودا کر روشا تے، ما نوں ناودا جست کنے، ناودا دوشی ہورا چی نقصان بوتا۔ ناودا ترا دوشی ہورا چی نقصان بوتا؟ مارا باز نقصان بوتا، تو کائے تبے بچار چی۔ واجہ کائے کہ میں حال مارا باز نقصان بوتا واجہ۔ مرچی اگہ مارا جیٹی بوتے ما اے حالا نہ ایتے۔ کائے نقصان مارا ہچ نہ ایتگا۔ گڑا ناودا ترا گوں سرکار چی اپیل ہے؟ مارا ہمے واجہ اپیل میں جیٹی بہ بندی بتا مارا اوڑے نقصان نہ ایتے۔ ساری جیٹی بوتا مارا اوڑے نقصان نہ ایتا۔ مرچی جیٹی نہیں تو میں حالا گندے انجن آپا برتا، کائے کشے ہورا پروشتا۔ گلے چاروکاں اشی شما ناودا گپ گوش داشتا۔ ناودا گوں سرکار ہمے اپیل گوشی میں شری جیٹی بندی مرچی کہ میں جیٹی بوتگا، ناودا شما کائے کہ حال نہ بوتگا۔ گلے چاروکاں نوں رویں دیما دگہ مردم حالا جست کنے آیا برے چی نقصان چی تاوان بوتا۔ گلے چاروکاں، شما اے لوگا گندگا ئے، بیا رویں، اے ناودا جست کنے، بارے دوشی شی تکلیف چی بوتا۔ بیا برے، اے ناودا جست کنے۔ تو ورکا ناودا؟ ہاں واجہ۔ بیا واجہ، بیا۔ ہم بیا آیا؟ ہاں، واجہ تو۔ واجہ، کیا حال ہے؟ اڑے نا؟ واجہ، واجہ۔ ہاں، ٹھیک ہے۔ ایمان۔ وہ تو میڈیا والے ما۔ ہاں، میڈیا والے دا، بچا میں لوگا، بچا تم لوکی ما نو آ گیا۔ واجہ تم ما نو آ گئی گوڑا۔ واجہ تم گپا گوش۔ ما تو صحیح تھا، گاٹی تیرے مٹے ما نو گوڑا کام مطلب میں آلا کرے۔ واجہ ما تے تو گپا جست کن، ہاں۔ دوشی تکلیف تو چی بوتا، واجہ دوشی ہورا تو تکلیف چی چی بوتا؟ میں تکلیف ہی گپا مکا واجہ۔ تکلیف ما چو گپ بوتے کہ من کجا برویں۔ میں ہمساگیں چو بوتے کہ من چورویں۔ ہاں واجہ، ما انچو بوتگیں نا، مارا چہ گپ کتا یارا۔ اے لوگ بچا، بچا پیر کی لوگ تو کپتا۔ واجہ دگہ تکلیف ترا چی بوتا؟ اے لوگا چہ باوجود دگہ تکلیف چی بوتا؟ تکلیف بچا میں لوگاں رکھتا، میں دیوال کپتگا، میں گوت تر بوتگا، گونڈوانی اسکول گوت تر بوتگا، سے نو اسکول آیا، وہ تو ہستا کہ، ہاں؟ ما و دریا ورد میں، من سنگت پونا سی کاکا کو بڈتا، مان کاکا پیدارے، ادارا پیدارے، لوگا پیدارے ہوتی۔ مارا چلی گری کرتے مردم ہے یار۔ گڑا دگہ واجہ دگہ ترا سرکار کمک چی لوٹی؟ سرکار چی؟ میں مار تمبو پیدا۔ ما اب تک تمبو تو کا پہ نا۔ نو میں لوگ اے مینز تو کب تک میں لوگا بہ بندی پیدا، میں دیوالا بہ بندی پیدا، میں جنریٹر پیدا، آپ ابھی تک لوگ چوپ رہے آپ۔ کیا مکہ کشی؟ اے وڑ وڑ نہیں، نا شما کنگا تے۔ گلے چاروکاں، اشی شما ناودا ئے۔ اے بابا۔ گوش داشتا واجہ گپ ہمیش اتاں کہ منی ہورا منی لوگ کپتا، منی دیوال کپتا، و لانچ منی بڈتا۔ نو واجہ لوٹ و مراد ہمیش کہ سرکار اشی بیتے منی کمکا بکن۔ اشی انت مئے انوگیں حال، تو دیمتریں حال واسطہ پدا شما بچارت، ما دگہ یک لوگے رویں حال جست کن۔ اشت ما سجی میتگانی کرا چی گتا شانی گپ گوشتگا تی نوں ما رویں اتکے اسپورٹ نیما، نوں اسپورٹ والے جست کن اشانا چی نقصان بیتا، شانی چی چٹل۔ شمارا اے ہور چی نقصان داتا؟ منزل ءَ گیشتر، اے ہور گیشتر مارا نقصان داتا۔ اچھا، اے مئے کلب ءِ حال ایں۔ گراؤنڈ مئے چی حال بی؟ تدی گپے گوشاں ما۔ مئے استے علاقہ ءَ اصل ءَ 100% توکا 75% مردم نشہ کن۔ ہمے 15% توکا اے پدا اسپورٹ مین 15 ایں۔ ٹھیک ہے؟ اگر اے ماسی تک گراؤنڈ اے وڑ آ بی بی 100% نشہ کنا۔ تو وت بگو۔ من چار بجے کدا مست آرتا، مست سرویجا کنے کہ مئے نشہ ختم بی بی۔ اگر مزید مئے گراؤنڈ اے وڑ آپ گندے، مئے اسکول گراؤنڈ، مزن گراؤنڈ، تیاب گراؤنڈ، سچیں آپ۔ ما نوں پرچہ سے وجہ چہ ما طلبہ پرچہ سے۔ آپ رستن کس تیار نہیں آپ اشکنگا۔ مئے گو نبی نوں بالٹی سر آپ کشگ نا۔ ایشنت کہ اسپورٹانی گپا شانی گراؤنڈ کہ آپا پر رہے، شانی ای تنگ دستی بوتگ، نوں بیا رونے، نوں اسپورٹ گراؤنڈ شانی چارے، گراؤنڈ آپ چون ہے۔ ایشنت ما نوں اسپورٹ مینانی گراؤنڈ توکا، گراؤنڈ چارے نیما آپ ہے۔ نوں سرکار کو دست بندی ہے کہ جلد سے جلد شانی آپا بکشی۔ اگر سرکار شانی آپا مکشی، او اسپورٹ شانی تباہ بی، اسپورٹ چونی بھی تباہ ہے۔ نوں فٹبال میں، فٹبال لوٹو مراد ہمیش انت کہ جلد سے جلد مئے آپا بکشی۔ انچو کہ ما شمارا مردمانی لوگ پیش داشتگ اتاں، او لہتے مردمانی ادار بڈتگاں، کائک پرشتگاں، نوں سرکار ءَ دست بندی جلد سے جلد شانی کمکا بکن، شانی خواہشاں پورا بکن۔ کسے ءَ مئے یوٹیوب چینل سبسکرائب نہ کتا، او ضرور سبسکرائب بکنت، لائک و کمنٹ بکنت۔ انشاءاللہ شمارا مئے آؤکیں ویڈیو دست کپاں گوں۔ من منا شفیق، کیمرہ مین مظاہر اقبال ہمراہی ءَ پسنی، کمریم بوائز نیوز پسنی۔